كما كتشوفوا هذا هو بوكانون، ها هي بوكانون، يعني كنتواجد في حفير. ها الحدود، انا داخل في مدينة حفير ما بين الحدود الجزائرية والمغربية، هي هذه. كما كتلاحظوا الاجواء تاع بوكانون. تحياتي للناس اللي كتفرجوا داخل وخارج ارض الوطن وحتى من الجزائر. ها انتم كتشوفوا هذا واد ما بين المغرب والجزائر، ما بين حفير. ها بوكانون، قرية بوكانون هي هذه كما كتشوفوا. ها قرية بوكانون جاية في الجزائر. ها شفتوا الاجواء تاعهم تما كي داير. ها تبارك الله. ها قرية بوكانون، بوكانون عن قرب، راني عن تقريبا راني مزوم عليها، راني في الحدود كما قلت لكم في حفير في المغرب، راني مزوم عليها. ياك بوكانون، ها كما كتشوفوا الاجواء تاعهم. ها هما ال drapeau تاعهم، هما كيبانو في القنت تاع الفيديو. ها هما هو عندهم، ها هما ال drapeau تاع الجزائر شفتهم. ها هاي هذه هنا مقهى ولا ما عرفناش ما شي سناك ولا كيبيع تما شي حاجة في الطريق. ها هما كما كتشوفوا الاجواء نتاع الاخر ديال احفير وبوكانون، ماشي شي فرقين، صيف واحد، حارة وحدة اللي هو بغيت نقول لكم عليك الحدود المغرب ما بين المغرب والجزائر ديال هناك الشباك، حنا ما فهمناش والله ما دخلت ليه العقل قسما بالله. الدول المتقدمة بين الحدود تاعها كاين زنقة، وكاين مثلا تلقى غابة كتمشى وتقطع عليك الزنقة، ولا تلقى مثلا راك في أوروبا تحول من دولة لدولة. هنايا مغرب السلك والضو كما كتشوفوا. ها الشباك علاش بين هاد الشي كاع الضو والروينة الكحلة والسلك. والله ما دخلت على العقل انا، هادي اللي ما بغاش تدخل على العقل. علاش الشباك والضو والسلك؟ ما نعرف. الحدود هي الوعرة، هي الحدود اللي كان ما بين المغرب والجزائر، ما كانش الحدود اللي من غيرها. واخا تلقى مثلا الاخرى تمشي اي دولة، تركيا تلقى الاخرى، لكن ما تجيش بحال المغرب والجزائر. الضو والشباك وزيد الواد حفرين في وسط الوسط، ما فهمتش علاش، ما نعرف. يا مغرب واحد تقريبا مقسوم على جوج، ما عارف علاش، الله اعلم. خليونا الراي تاعكم في ال commentaire، علاش قاسمين الضو والشباك والواد، ما عرفناش. يا ما التهريب البيضو ولا سباسو ديزويت، يامات اللي كان الخير تبارك الله. هاي الاجواء نتاعهم كما كتشوفوها. قرية بوكانون. ها الناس اللي كتسول على بوكانون، هو هذا بوكانون. ها هانتم هذا الجنان باين الزيتون داير ما طرف الجنينة هذه، راه سخرموا لها، ما عرفناش راك الفلوس واش كلام انت واش اليوم، الله اعلم. راه سخرموا لها. علاش قلت لكم راه كاين الضو والشباك، علاش الشباك ها هو الشباك، علاش انا صورتكم الحدود. شوف يلا انت احكم لي على هذا الشباك هذا كما كتشوف في الفيديو. ها وكاين fossé من الداخل، وهنا الشباك ومن يعاود الشباك. ما بغات تدخل العقل قسما بالله. ها هذه الجزائر. ها انتم لا سخر مولا هذاك الجنان هذاك. هذاك الجنان راه في الجزائر ماشي في المغرب. الطريقة نتاعو هي هذيك اللي عند هذيك الاخرى تمانيك، هذيك باب ولا تهود عند هذاك الشوكات تمانيك كيهودو يهود الجنينة تاعو ولا الجردة ولا الله يسخرو ان شاء الله. هذاك اللي تما واش مقهى ولا كيوسك بحال شي يبيعو تما شي حاجة عطا في الطريق كما كتشوفوها. هذوك الطوموبيلات تاعهم، السيارات تاع الجزائريين. ها نتوما كتشوفو الأجواء. هذاك مسجد تبارك الله، مسجد جامع. هاي هذيك الكتبة الخضراء اللي تبان لكم تما pharmacien هذاك، ها هو ال zoom. هاد الشيء اللي كاين، لحقاش التليفون عندي شويه ناقص، ماشي zoom اللي هو، ولا ما نصورش بشي كاميرا ولا تليفون. ها انتما كتشوفوا. ها بوكانون، يا بوكانون، قريت بوكانون. تحياتي للناس بوكانون. تحية الناس اللي كيتفرجوا في هاد الفيديو هادو من داخل وخارج أرض الوطن حتى الجزائرية. خاوة خاوة وما بيناتنا عداوة إن شاء الله. ها انتم عفرين تواجد، أنا عفرين تواجد، أنا داخل في حفير. هايك بوكان اللي كنت قبيلة نصور لكم، هي هذه اللي كنت نزوم لكم عليها، شفتوها فين راها. أنا في القنت فين كان هذوك جوج قهاوي راه معروف على البساط، مالك بحال في القنت، يعني فين تكمل الطريق. ها الحدود اللي كنت نقول لكم، هذا هو الحدود ما بين المغرب والجزائر. تما راك راه كاينين لتحت fossé، ومن هنا شباك آخر grillage كما نقولو من الجزائر. بوكان هي هذاك. ها انتم الأجواء هنا من الشباك لهنا حفير.